شۇنداق دەيدۇ، مانا. چىسلاغا 2024-يىل 7-ئاينىڭ 11-كۈنى، ھەپتىگە پەيشەنبە، ۋەتەنداش بىلەن ھەمكارلىشىپ، ھەربىي قورال-ياراغ ئىشلەپچىقىرىمىز. ئايروپىلان، پاراخوتلارنى بىرلىشىپ رېمونت قىلىپ، ھەر قايسى تەرەپلەر ئورتاق مەنپەئەتلىنىمىز. دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋان يەنە مۇنداق ئېلان قىلدى: كەلگۈسى بىر نەچچە كۈن ئىچىدە ناتوغا ئەزا 32 دۆلەت ۋەدە بېرىپ، بىللە تۇرۇپ، ھەر قايسى دۆلەتلەرنىڭ دۆلەت مۇداپىئە سانائەت ئىقتىدارىنى كۈچەيتىمىز. بۇ ناتونىڭ تارىخىدىكى تۇنجى قېتىملىق بىرلەشمە ھەرىكەتتۇر. ھەربىي قورال-ياراغ سانائەت ئىشلىرىمىزنى بىرلىكتە تەرەققىي قىلدۇرىمىز. تۇنجى قېتىملىق بىرلەشمە ھەرىكەتتۇر. نۆۋەتتە، جۇڭگو كومپارتىيەسى ئۆزىنىڭ دۆلەت مۇداپىئە سانائىتىنى كۈچەيتىپلا قالماستىن، يەنە روسىيەگە ياردەم بېرىپ، ئۇ روسىيەنىڭ ئۇكرائىنا ئۇرۇشى تۈپەيلى ئاجىزلاپ كەتكەن دۆلەت مۇداپىئە سانائىتىنى ئەسلىگە كەلتۈردى. كۆردىڭىزمۇ؟ ھەمدە جۇڭگو بېلاروسىيە بىلەن بىرلەشمە مانېۋىر ئۆتكۈزۈپ، ھازىر جۇڭگو بېلاروسىيە بىلەن بىرلەشمە مانېۋىر ئۆتكۈزۈش ئارقىلىق باشتا ۋەزىيەتتە سۆزلىدۇق. جۇڭگو ئۆزىنىڭ ھەربىي كۈچىنى ياكى تەھدىت كۈچىنى ناتونىڭ نازۇك تېررىتورىيە بەلباغلىرىغا ئېلىپ كەلدى. ئىككىنچى، شى جىنپىڭ ئېلان، نازۇك بەلباغلارغا ئېلىپ كەلدى. ناتو قوللاش دائىرىسىنى كېڭەيتتى. ئۇكرائىناغا F-16 كۈرەشچى ئايروپىلاننى تاپشۇردى ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 11-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى، ۋەتەنداش. ناتوغا ئىتتىپاقداش دۆلەتلەر 7-ئاينىڭ 10-كۈنى مۇنداق ئېلان قىلدى: ناتو باشلىنىش بىلەنلا ئۇكرائىناغا F-16 كۈرەش ئايروپىلانى تاپشۇردى. ھەمدە ناتو قۇرۇلغانلىقىنىڭ 75 يىللىقىنى خاتىرىلەش كۈنلىرىدە ئۇكرائىنانىڭ ناتوغا ئەزا بولۇپ كىرىش توغرىسىدا ناتو بەرگەن ۋەدىسىنى تېخىمۇ كۈچەيتتى. ۋاشىنگتوندا ئۆتكۈزۈلگەن ناتونىڭ بۇ كاتتا يىغىنى غەربىي تىنچ ئوكيان دائىمىي ھەيئەتلەر يىغىنىدا پىرېزىدېنت جو بايدېن مۇنداق كۆرسەتتى: بىز قىلالايمىز. ناتوغا ئەزا دۆلەتلەرنىڭ بىر غېرىچ تۇپرىقىنى قوغدايمىز. بىر غېرىچ تۇپرىقىنىمۇ قوغدايمىز. بىز بىرلىكتە بۇ ئىشلارنى قىلالايمىز. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن يەنە مۇنداق ئېلان قىلدى: دانىيە ۋە گوللاندىيە، بېلگىيە دەپتىم باشتا، ھە؟ دانىيە ۋە گوللاندىيە ئامېرىكىدا ياسالغان F-16 كۈرەشچى ئايروپىلاننى ئۇكرائىناغا تاپشۇردى. پىرېزىدېنت جو بايدېن ئۆزى دەۋاتىدۇ جۇمۇ. ھەمدە يەنە مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا گېرمانىيەگە ئۇزۇن مۇساپىلىك راكېتا ئورۇنلاشتۇرىدۇ. ۋاھ، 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 ۋەتەنداش، ھازىر دۇنيانىڭ ۋەزىيىتى ئاجايىپ جۇمۇ، دۇنيانىڭ ۋەزىيىتى، ۋەتەنداش. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېننىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدار، دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن مۇنداق كۆرسەتتى: F-16 كۈرەشچى ئايروپىلاننىڭ ئۇكرائىناغا تاپشۇرۇلغانلىقىدىن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن مۇنداق بىر پاكىتنى بىلىپ ئالالايدۇ. يەنى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئۇكرائىنادا ئۇزۇن مۇددەت تۇرالمايدۇ. ھەم شۇنداقلا بىز بىلەنمۇ، يەنى ئامېرىكا، غەرب دۇنياسى بىلەنمۇ ئۇزۇن مۇددەتكىچە تىركىشەلمەيدۇ دەيدىغان بىر پاكىتنى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلىپ ئالالايدۇ. نېمىدىن؟ F-16 كۈرەش ئايروپىلانىنى ئۇكرائىناغا تاپشۇرغانلىقىمىزدىن. يېڭى سايلانغان ئەنگلىيەنىڭ ۋەزىرى كېر ستارمېر مۇنداق كۆرسەتتى: بۇ قېتىمقى يىغىن كۆرسەتتىكى، ناتو بۇرۇنقىغا قارىغاندا تېخىمۇ كۈچەيدى. ئۇكرائىنانىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر زېلېنسكىي ناتونىڭ يىغىنىغا تەكلىپ بىلەن قاتناشتى. ناتونىڭ مۇشۇ ھەپتە ۋاشىنگتوندا ئۆتكۈزۈلگەن يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىدا مۇنداق كۆرسىتىلدى: ئامېرىكا قوشما شتاتلىرى ۋە ئامېرىكىنىڭ ناتو ئىتتىپاقداش دۆلەتلىرى ئۇكرائىنانىڭ ناتوغا ئەزا بولۇپ كىرىشىگە قوشۇلدى. مانا دېمەك، مۇشۇ جۈملە ئوتتۇرىغا چىقتى. مۇشۇ جۈملە ئوتتۇرىغا چىققان زامان ۋاقىت ئىچىدە روسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن يېڭىلدى. روسىيە فېدېراتسىيىسىنىڭ ئۇكرائىناغا قاراتقان ئۇرۇشىدا مەغلۇپ بولدى، يېڭىلدى دەپلا ھۆكۈم قىلسىڭىز بولىدۇ، ۋەتەنداش. ھەمدە بۇ يول ھەرگىز ئۆزگەرمەيدۇ. مەسىلەن، ئۇكرائىنانى ناتوغا قوبۇل قىلىش يولى ھەرگىز ئۆزگەرمەيدۇ. پىرېزىدېنت زېلېنسكىي F-16 كۈرەش ئايروپىلانىنىڭ ئۇكرائىناغا بېرىلگەنلىكىگە رەھمەت ئېيتتى. ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي يەنە مۇنداق كۆرسەتتى: بۇ ئايروپىلانلار ئادالەتكە ۋە ئۇزۇن مۇددەتلىك تىنچلىققا تېخىمۇ يېقىنلاپ كېلىدۇ. تېررورىزمنى، يەنى دۆلەت تېررورىزمى چوقۇم مەغلۇپ بولىدۇ. بۇنى سەن ئاڭلا، جۇڭگو. بۇنى سەن ئاڭلا، روسىيە فېدېراتسىيىسى. جۇڭگو ناتوغا دەرھال سۆز ئىبارە ھۇجۇمى قوزغىدى. ناتو رەھبەرلىرى خىتايغا خىتابنامە، كەچۈرۈڭلار، خىتابنامە ئېلان قىلغاندىن كېيىن، جۇڭگونىڭ ياۋروپا تۇرۇشلۇق ئەلچىلەر ئۆمىكى دەرھال ئىنكاس قايتۇردى. ناتونىڭ خىتابنامە سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى تەپەككۇرى ۋە ئۇرۇشپەرەسلىك سۆز ئىبارىلەرگە تولۇق. جۇڭگو تەرەپ نارازى بولىدۇ ۋە قەتئىي قارشى تۇرىدۇ. جۇڭگونىڭ ياۋروپا تۇرۇشلۇق ئەلچىلەر ئۆمىكى مۇنداق كۆرسەتتى: بىز ناتونىڭ خاتا تونۇشلىرىنى دەرھال ئۆزگەرتىشنى تەلەپ قىلىمىز. سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇش تەپەككۇرى ۋە نۆلدىن باشلاپ ئېلىشىشلەرنى جۇڭگو تەھدىتى تەرغىباتىنى قارشى تۇرۇشقا قۇتراتقۇلۇق قىلغۇچىلارنى دەرھال توختىتىش لازىم. بۇ قېتىم ناتو جۇڭگودىن كېلىۋاتقان خىرىسلارغا قارشى تۇرۇش ئۈچۈن ياپونىيە، كورېيە، ئاۋسترالىيە، يېڭى زېلاندىيە قاتارلىق دۆلەتلەرنى، يەنى ئۇلۇغ ئوكيان دۆلەتلىرىنى ناتونىڭ يىغىنىغا تەكلىپ قىلدى ۋە ھەمكارلىقنى كۈچەيتتى. ياپونىيەنىڭ ۋەزىرى فۇمىيو كىشىدا ناتو بىلەن ھەمكارلىشىشنى كۈچەيتىشنى قارار قىلدى. ئۇنداقتا جۇڭگوغا نېمە سىگنال تارقاتتى؟ ئەتىگە كۆرىمىز، ۋەتەنداشلار. داۋام بار سۆزلەيسەن، ما قارىسام توك قاچىلىماپتىمەن، توك تۈگەپ كېتىپ بارىدۇ.